اها وٽائي ڇڏيندي آواز ڪڍنديس. ايڪو وٽائي ڇڏ. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره. ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأهل بيته وأزواجه وأبنائه وبناته وبارك وسلم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله مولانا العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين، والحمد لله رب العالمين. जो दहकती आग के शोलों पे सोया वो हुसैन, जिसने अपने खून से आलम को धोया वो हुसैन। जो जवान बेटे की मैयत पर न रोया वो हुसैन, जिसने सब कुछ खो के फिर भी कुछ न खोया वो हुसैन। मोहब्बत सां सभई दुरूद शरीफ़ पढ़ायो। सल्लल्लाहु अलैका या ॾाढिया पढ़ायो। अची वथो त पढ़ो, जे नथो अचेव त पोइ तव्हां ते मयार कान्हे। جن جن کي به صلات اچي ٿي سي وڏي آواز سان صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. محترم المقام منهنجا پيارا دوستو. عزيزو ڀائرو! هر سال وانگر هن سال به ڳوٺ نيو پٻجو ڏاهري ۾ امام العارفين، سيد الشهداء قدوة المسلمين اهل سنت و جماعت جي دلن جي ٺار اسان جي قلبن جي قرار غريبن جي ۽ يتيمن جي غمخوار. حضرت امام عالي مقام امام حسين جي ياد ۾ پروگرام رکيو ويو آ. دلي دعا ٿي ڪجي انهن دوستن لا جن دوستن هي عظيم الشان محفل منعقد ڪئي آ. الله انهن جي رزقن ۾، روزين ۾، ٻچن ۾، مالن ۾، اولادن ۾ برڪتون عطا فرمائي. بالخصوص مولانا محمد يوسف ڏاهري پر رضوي انهي جي ڪري جو مولانا احمد رضا فاضل بريلوي جي نسبت پاڻ سان ڏي ٿو ته ماڻهو وري گهڻا پڙهندا هوندا ته ڀا رضوي يا اهو ڇا آهي ته اها ڪا وڏي مشڪل ڪانهي ڇو ته اسان جا امام آهن جن اسان کي اهل سنت و جماعت جو عقيدو سمجهايو. حضرت مولانا احمد رضا فاضل بريلوي. پوء انهن جي محبت ۾ اچي ڪري ماڻهو پاڻ کي رضا جي نالي سان منسوب ڪري رضوي سڏرائيندو آ ۽ 12 امامن ۾ به هڪڙو امام آ جنهن جو نالو آ امام علي رضا. توهان ٻڌو هوندو 12 امام ته ٻڌا اٿو نه؟ اسان جي مٿان سنين جي مٿان گهڻا ماڻهو الزام مڙهيندا. ته بابا سنين کي اهل بيت سان محبت ڪانهي. اسين وري پڇندا آهيون سائين ڪيئن؟ ته هڪڙي مون کي چيو جي توهان اسان کي 12 امامن جا نالا ٻڌايو. مون چيو اها ڪهڙي وڏي ڳالهه آهي. 12 امامن جي صدقي ته اسان جون دعائون قبول ٿينديون. پهريون پهريون امام حضرت علي، حضرت علي جو فرزند امام زين، امام حسين، امام حسن، امام حسين، امام زين العابدين، امام محمد باقر، امام جعفر صادق، امام موسيٰ ڪاظم، امام علي رضا، امام تقي، امام نقي، امام حسن عسڪري ۽ آخري زماني ۾ ايندو امام مهدي. هاڻي مان هينئر تازو جلسو ڪري آيو آهيان، مان ٿڪل به آهيان، توهان ته الائي ڇا جي ڪري ٿڪا ويٺا هو. ائين ته نه ڪيو نه ڏاهري فقيرو زور سان سڀئي چئو سبحان الله. مولانا صاحب فقير مدني ڏاهري ڳوٺ وارن جي ڪوششن سان هي پروگرام منعقد ٿيو آ. الله تعالي سڀني کي برڪتون عطا فرمائي. الله سائين جي قرآن مان مان تقرير بنا تمهيد جي وڌيڪ ڊيگهه نه مختصر طريقي سان الله سائين فرمايو ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولڪن لا تشعرون ۽ جيڪي ماڻهو الله جي راهه ۾ شهيد ڪيا ٿا وڃن انهن کي مئل نه چئو بلڪه اهي جيئرا آهن توهان سمجهي نه ٿا سگهو. هاڻي اسين سني ٿا چئون ته شهيد ائين ئي زنده آهن جيئن هيء زندگي آ. ٻي ڪمپني وارا ٿا چون نه انهن جا روح زنده آهن باقي پاڻ زنده ڪونهي. هاڻي اسين ٿا چئون جي روح زنده آهن ته روح ته ابو جهل جو به زنده هوا. روح ته ابو لهب جو به زنده هوا. ائين ناهي الله جا پيارا محبوب جا غلام ائين ئي زندگي گذاري رهيا آهن جيئن اسان ئي توهان پنهنجي زندگي پيا گذاريون. جيئن منهنجي والد صاحب جو هڪڙو شعر آ. سائين فرمائي ٿو زنده آهن زنده پرور جا پيارا زنده. پٻجي جي پاسا به سبحان الله وس وٺي ٿي ٻاهر اهڙي ملڪ ۾ موري شاهپور ڪي پهچي مديني ڪي پهچي زور سان چئو سبحان الله. تقرير ٿيندي اٿو ٻن طرحن سان. توهان به مريد ئي، ڪٿي نه ڪٿي توهان جي ڳوٺ ۾ به تقريرون ٿيون، ٻئي هنڌ به ٻڌو پيا. هڪڙي تقرير اهڙي جو مولوي ڄاڻي ۽ لائوڊ. جماعتي چوندا آهن سائين اسان جو ڪجهه نه وڃي، توکي لائوڊ ڏنوسين، ڪرسي رکي ڏنيسين، ٽيبل، اسان ڪا ڳالهه را نه. ۽ ٻي وري تقرير جو قسم آ. اها لائوڊ آ پهرين سيٽنگ رکيس. قابو ڪر لائوڊ کي اسان جو عقلون گهڻا ئي لائوڊ ڀڃي ڇڏيون. ٻي تقرير جو قسم ڪهڙو ته مولوي پاڻ به ڳالهائي جماعت به ڳالهائي. ان تقرير جو وري فائدو اهو ٿيندو جو جماعت جي ذهن تي تقرير نقش ٿي ويندي. گڏجي چئو زنده آهن زنده پرور جا پيارا زنده چئو چئو زنده آهن زنده پرور جا پيارا زنده چئو چئو زنده آهن زنده پرور جا پيارا. انبياء شهداء اولياء الله زنده آهن تابنده نيو قبضي وارو زنده آهن زنده پرور جا پيارا زنده الله فرمايو جيڪي منهنجي راهه ۾ شهيد ڪيا ٿا وڃن. انهن کي مئل نه چئو، مولا ڇا چئون؟ رب فرمائي ٿو، بل احياء ولڪن لا تشعرون. جيئرا آهن توهان سمجهي نه سگهندو. شهيد جيئرا آهن ته الله جا نبي زنده آهن يا نه؟ اسان جو نبي مديني جو مير زنده آهي يا نه؟ توهان ته سني هو نه ڀاء مزارن تي ويندا هو. مون کي هڪڙي جو چيائين مزار تي وڃڻ شرڪ آ. ناجائز آ مزار تي نه وڃو مزار تي وڃڻ شرڪ آ. قبر تي وڃڻ شرڪ آ. مون چيو ڀلا قبر تي وڃڻ شرڪ آ قبر ۾ وڃڻ. ماڻهو مرندو ته قبر ۾ ويندو نه. جي قبر تي وڃڻ شرڪ آ ته توهان پنهنجون قبرون ٺاهيو ڇا لاء ٿا؟ قبر تي وڃڻ شرڪ ناهي، حرام ناهي. جيئن قبر ٺاهڻ مديني جي مير جو طريقو آ، ايئن قبر تي وڃڻ به محمد مصطفيٰ جو طريقو آ. پنهنجن عقيدن کي مضبوط ڪيو. قبر تي ويندا آهيون الله وارن تي، ڪڏهن قلندر تي وينداسين، ڪڏهن سهڻي ڀٽائيء تي، ڪڏهن خواجه معين الدين چشتي تي، ڪڏهن داتا گنج بخش لاهور واري تي. اسان سنين جو عقيدو آ الله جا نبي زنده آهن، خدا جي نبي جي فيضان سان. شهيد، صديق، صالح، ولي، غوث، قطب، اهي سڀئي الله جي حبيب ڪريم محمد مصطفيٰ جي فيضان سان زنده آهن، مري نه ويا آهن، ڇو ته جي شهيد عام ۾ عام مؤمن الله جي حبيب جو غلام زنده آهي ته مديني جو مير محمد ڪريم ڇو زنده ڪونهي؟ ابا عام شهيد زنده جنهن کي نبي سين پاڻ شهيد چوي. سبحان الله. بروهي گيت ڪونه ٿو ڳالهايان جو توهان پريشان ٿيا ويٺا آهيو. ها سائين توهان چئو پيا نه ٻيا چپ ٿي ويٺا نه مولوي ڇا ٿو ڳالهائي. سبحان الله. مديني شريف ۾. توهان سڀني کي ته مديني جي سڪ هوندي اٿو يا نه؟ هاڻي ڀلا دعا ٿو ڪيان الله ڪندو مديني ويندو هاڻي ته سبحان الله چئو. ڇا تجهه زندگي مديني ۾ آ هر خوشي مديني ۾ آ. زندگي مديني ۾ آ هر خوشي مديني ۾ آ قبضي وارو مينهن رب جي رحمتن جو هر گهڙي مديني ۾ آ. چئي ٿو مصطفيٰ جي روضي ۾ عجب جي چمڪ آهي، نور جي شعاع جي. هٿ مٿي کڻجو، روشني مديني ۾ آ. نور جي شعاعن جي روشني مديني ۾ آ، زندگي مديني ۾ آ، هر خوشي مديني ۾ آ. مديني شريف ۾ جبل آ، نالو اٿس احد. ۽ جب توهان ڏٺو هوندو نه، جيڪي توهان جي ڳوٺ مان مديني ويا تن کي خبر آ ته احد جبل هڪڙو جبل آ، جنهن جي نالي نبي سائين فرمايو ته هي اسان سان پيار ٿو ڪري، اسين هن سان پيار ٿا ڪيون. هاڻي هڪڙي دفعي نبي سائين ان احد جبل تي ويا. پاڻ حضرت ابوبڪر، حضرت عمر، حضرت عثمان نبي سائين سان گڏ جبل تي جو نبي سائين پهتا ته جبل هڪڙي همراهه چيو سائين ترجمو ڪيو جبل لڏي پيو. مون چيو نه اهو ترجمو صحيح ڪونهي. چي ڀلا ڪيئن جبل جبل ۾ زلزلو آيو؟ مون چيو نه. چي ڀلا سائين جبل چري پيو منهنجو نه، لڏي پيو منهنجو نه، زلزلو آيو منهنجو نه. چي ڀلا هي ڇا ٿا معنيٰ ڪيو؟ مان چيو ته تون معنيٰ ٿو ڪرين لفظي ترجمي جي، مان عشق وارو ترجمو ٿو ڪيان ته جڏهن مديني جي مير صحابن سان گڏ جبل تي پير رکيا ته جبل خوشيء ۾ جهومي پيو. جبل ۾ وجد اچي ويو. جيئن توهان به پيرن فقيرن وارا هو، مرشد ايندو ته خوش ٿيندا هو. ائين نه ڀاء؟ عالم بزرگ ڪو نيڪ ايندو ته خوشي ٿينديو، پير ايندو ته خوشي ٿيندي آ. جبل تي جڏهن مديني جو مير پيو چڙهي ته جبل خوشي پيو ڪري. سهڻا نبي جبل تي مٿان بيٺا هن، ابوبڪر سائين بيٺو آ، عمر سائين بيٺو آ، عثمان سائين بيٺو آ. سائين ٿا فرمائن احد اثبت پير فانما عليک نبي و صديق و شهيدان تو تي نبي بيٺو آ، صديق بيٺو آ، ٻه شهيد بيٺا آهن، هڪڙو شهيد حضرت عمر فاروق آ ۽ ٻيو شهيد حضرت عثمان غني آ. نعري تڪبير نعري رسالت نعري رسالت نعري تحقيق نعري پير. حضرت عمر کي به نبي سائين پنهنجي زندگيء ۾ بشارت ڏني ته شهيد آ. حضرت عمر جي قاتل جو نالو هو ابو لؤلؤ مجوسي هو. حضرت عمر وٽ آياسين، مان دانهن کڻي، سائين منهنجو مالڪ آ، مون کي پگهار ٿو مزدوريء جي هيتري ڏي. سائين فرمايو ته پگهار ته صحيح ٿئي، چي نه سائين مون کي وڌائي ڏيو. سائين فرمايو نه پگهار تنهنجي صحيح آ. عمر سائين کي ٿو چئي توکي ڏسي رهندس. سائين پنهنجي صحابي ڀرسان ويٺا، سائين چيو ڏسو مون کي قتل جي ڌمڪي ٿو ڏي. ان کي چيو ته هي مون کي قتل جي ڌمڪي ٿو ڏي. ابا هاڻي مون کي يا توهان مان ڪنهن کي خبر پئي، توهان ۽ اسين ته وچ ٿرا قسم جا، ڪي امير ماڻهو هجي، حڪومت وارو، M P A, M N A, ان کي خبر پئي ته فلاڻو مون کي مارڻ ٿو چاهي ته ديري نه ڪندو، بندوق کڻائي چوندو گولي ڪيوس. سڀاڻي متان مون کي ماري. حضرت عمر کي خبر هئي ته اهو ئي منهنجو قاتل آ. ڪنهن چيو سائين قتل ڪيوس. فرمايائون نه. اڃا قتل هن ڪيو ئي ڪونهي، ڪيئن مان هن جو قتل ڪيان؟ حضرت امير عمر نماز ۾ بيٺو آ، صفون سڌيون ڪرائڻ سندن عادت ڪريمه هئي، ان ڏينهن صفون سڌيون ڪونه ڪرايائون. حضرت امير عمر جي پويان ابو لؤلؤ مجوسي اچي حضرت عمر جي پاڪ پيٽ ۾ خنجر ٿو هڻي. پاڻ حضرت عبدالرحمان بن عوف کي فرمايو، عبدالرحمان! جي منهنجا سائين، تون مديني جي مير جي غلامن کي نماز پڙهاء. هاڻي هتي ٻيو هڪڙو حڪم سمجهه ۾ آيو ته امير المؤمنين کي ڌڪ لڳل آ ته به نماز جو خيال اٿس. ته به چئي ٿو ته نماز پوري ڪراء. حضرت عبدالرحمان بن عوف نماز پوري ڪرائي ۽ سهڻي نبي جي اها ڳالهه سچي ٿي ته عمر به شهيد آ. حضرت عثمان جي شهادت ڪيئن ٿي؟ 40 ڏينهن حضرت عثمان کي دشمنن گهيرو ڪيو. نه ٻاهر اندران پاڻي وڃڻ ڏيڻ، نه اندر گهر ۾ پاڻي آ. اها ڳالهه ڪرڻ ته سولي آ ته 40 ڏينهن، 40 ڏينهن وڏو ٽيم آ. توهان ٻڌو آ نه ته ڪربلا جي ميدان ۾ ستين تاريخ، اٺين تاريخ، نائين تاريخ پاڻي بند آ. هي ته ٽي ڏينهن پاڻي بند هيو، پر حضرت عثمان جي لاء 40 ڏينهن پاڻي بند هيو. 40 ڏينهن پاڻي اندر وڃڻ نه پيا ڏين. حضرت عثمان پنهنجي روشنداني مان منهن ڪڍي گهٽيء ۾ بيٺلن کي پيو چئي، او نبيء جي شهر جا رهواسيو! اوهان کي ته خبر آ ته مديني جي مير مون کي شهيد ٿيڻ جي بشارت ڏني آ، مان شهيد ضرور ٿيندس. جڏهن احد جبل تي نبي سائين مٿي چڙهيا، مان به هيس، عمر به هيو، حضرت ابوبڪر به هيو. سائين فرمائن ٿا، احد جبل بيهي رهه، اڄ تو تي نبي مٿان چڙهيو بيٺو آ، صديق مٿان چڙهيو بيٺو آ، ٻه شهيد چڙهيو بيٺا آهن. مون کي مديني جي مير شهيد چيو آ، مان شهيد ضرور ٿيندس. 40 ڏينهن کان پوء حضرت عثمان الله جي قرآن جي تلاوت پيو ڪري، مٿان قاتل جي حضرت عثمان جي پاڪ سيني ۾ خنجر ٿو هڻي، سائين جي زبان تي جاري آ، فسيڪفيڪهم الله وهو السميع العليم. سمجهه ۾ ڪونه ٿي اچي الائي ڇا. نبي سائين جن کي شهيد ٿيو هو شهيد حضرت علي سائين جنهن حضرت علي کي شهيد ڪيو نه ان جو نالو هو عبدالرحمان بن ملجم. پهريان حضرت علي جو مريد هو، خادم هو. الله سائين هدايت نصيب ڪري اهڙن پيارن مان به ماڻهو نه مڙيا. ۽ جڏهن نماز پويان حضرت علي جي پڙهي پيو سائين چونس پيا انت قاتلي تون منهنجو قاتل آهين. ماڻهن چيو سائين توهان جو قاتل آهي پوء توهان ماريوس ڇو نه ٿا؟ ماريوس نه پر اڃا مون کي قتل ئي ڪونه ڪيو اٿس. ڪيئن ماريانس، مان نبي جو غلام حضور جي تعليم تي آهيان، قتل ٿئي ته پوء بدلو وٺبو آ، باقي رهي ڳالهه ته منهنجو قاتل ٻيو ڪير ڪونهي، منهنجو قاتل اهو آ. عبدالرحمان بن ملجم جي حضرت علي کي نماز جي ٽيم جي قريب شهيد ڪيو. شهيد ڪري بس ڪئي، ڌڪ لڳو آ. سائين پنهنجي فرزند امام حسن کي پيا چون، حسن جي منهنجا بابا ڪريم، اهو منهنجو قاتل ڀڄيو ٿو وڃي، وٺي اچوس. وٺي آيا. سائين فرمائن ٿا، پاڻي پياريوس. مان ئي تون هجون ها، پنهنجي دشمن سان وڙهون ها، ڌڪ هڻون ها، ڀلا شرم نه آئي تو عليء جهڙي جوان کي ڌڪ هنيو آ. حضرت علي ٿا فرمائن، پاڻي پياريوس، مٺو پاڻي هيو، پاڻي جو ويجهو ڪيو، جي مان پاڻي نه پيئندس، سائين فرمائن ٿا، جي پاڻي پيئان ها ته مان علي خون به بخشي ڇڏيانء ها ۽ قيامت ۾ توکي جنت ۾ وٺي هلان ها. علي علي ڪندو آهيان منهنجي دل ٿي ٺري. ڪون ٿي ٺري نه ڇا دل؟ علي علي ڪندو آهيان منهنجي دل ٿي ٺري. پردي وارو جنهن جي دل نه ٿي ٺري ڀلي ڳري پيو ڳري. پڙهايو ته الله ڪندو توهان جو نالو به نعت خوانن ۾. علي علي ڪندو آهيان منهنجي دل ٿي ٺري. جنهن جي دل نه ٿي ٺري ڀلي ڳري. علي حق جو امام. مان ان جو غلام وٺان نالو ٿو عليء جو اچي ٿو آرام پر تنهن کي قدر آهي ڪهڙو جيڪو ڪونڊي تي مري جنهن جي دل نه ٿي ٺري ڀلي ڳري پيو ڳري. جن کي زندگيء ۾ نبي سائينء شهادت جي بشارت ڏني، انهن ۾ حضرت حسين به آهي. سندن چاچي يا بي بي ام الفضل. هڪڙو درود شريف کي ڀيرو ڄاريو ته 2-3 منٽ عرض ڪري وٺون. صلّي اللّٰه عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ڏاڍا ڏاڍا گهڻا چپ ڪيو ويٺا هو زور سان صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. چاچي يا نبي سائين جي آئي. سهڻا مون رات هڪڙو خواب ڏٺو آ ته ماهه ٻڌا. چيسين خواب ڏاڍو خراب آ پر ٻڌا. چيسين خراب آ پر نه ته ڪهڙو خواب ڏٺو اٿئي؟ چوي ٿي تل سهڻا نبي رأيت ڪأن قطعة من جسدک قطعت ووضعت في حجري، خواب ۾ پئي ڏسان اوهان جي جسم جو ٽڪرو ڪٽي ڪري منهنجي هنج ۾ رکيو ويو. نبي سائين کي الله تعاليٰ خوابن جي تعبير جو علم ڏنو. سائين فرمائن ٿا، چاچي رأيت خيرا، تو ڀلو خواب ڏٺو آ، سٺو ڏٺو اٿئي. جيڪي ٿڪجي پيا هٿ ته مٿي کڻو. ها ٽي ٿڪا هاڻ ٻيا جاڳن پيا ماشاءالله. هڪڙي هنڌ ڏسو مان هاڻي منهنجو جيڪي ٿڪجي پيا مالڪ ٻئي هٿ کنيا. منهنجو تون ئي ٿڪجي پيو آهين ته ڪم ڪيئن هلسي. سو هاڻي سهڻي نبيء کي به چوي، سائين مان خواب ڏٺو آ، اوهان جي جسم جو ٽڪرو ڪٽيو اٿم، منهنجي هنج ۾ رکيو. پر چاچي ڀلو خواب آ، تلد فاطمة ان شاء الله غلاما يڪون في حجرڪ، ان شاء الله منهنجي فاطمه پٽ ڄڻيندي، تنهنجي جهوليء ۾ ايندو. شعبان جو مهينو حضرت حسين ڄائو. پاڻ ڪريم مسجد نبوي ۾ ويٺا ها. ڪنهن ٻڌايو سائين فاطمه کي ٻچو ڄائو آ. سهڻا نبي مسجد نبوي مان نڪتا. اچي پڇن ٿا مون کي منهنجو پٽ ڏيکاريو، نالو ڇا رکيو اٿوس؟ عرض ٿيو ڪرڻ سائين علي ٿو چئي هن جو نالو حرب آ. جنگجو جوان نالو ٿو رکان. سائين فرمائن ٿا نه وڏي ڀاء جو نالو حسن آ، ننڍي جو نالو حسين آ. هينئر هڪڙي عالم مون کي تقرير مان اسان جي شاهپور ۾ آيو، مون کي ٻڌائين، مون کي نقطو ان جو وڻيو، دل ٿي جي توهان کي به ٻڌايان. اوا حسن هي کي به زبر، سين کي به زبر، نون کي پيش. برائي زبرون لاهي ڇڏيو، ها تان زبر لاهي، سين تان زبر لاهي، هي کي ڏيو پيش ته ڇا ٿيو؟ حسن. معنيٰ جي زبرون زيرون نه هجن ته ماڻهو پڙهندو ته لڳي پيو ته ڄڻ حسن لکيو پيو آهي. حسين ۾ هي کي پيش، سين کي زبر يا ساڪن نون کي پيش. پر اعرابون نه ڏيو ته لکيل آ حسين. معنيٰ امام حسن حسن آ ۽ حضرت حسين حسين آ. رات جي ٽيم تي ٻئي شهزادا نڪرن ائين لڳندو هو سبحان الله ڄڻ صبح جي ٽيم تي باک ڦٽڻ واري آ. ايتري سندن چهري جي روشني هئي. عبدالستار نيازي فيصل آباد واري جو مشهور شعر. چوي ٿو الله الله نبي ڪا گهرانا يه گهرانا ورا الورا هي. الله الله نبي ڪا گهرانا يه گهرانا ورا الورا هي. قبلي وارو اس ۾ حسنين هي سيدا هي اس گهراني ۾ مشڪل ڪشا هي. شاعر تنهنجي مان نعت خوان ڀلا مرندس ته پوء منهنجي مٿان ضرور قبو وبو ٺاهيندؤ، تختي هڻندؤ ته منهنجي تختي تي هيئن لکجو. هاڻي ههڙي نيٽ تي هلي پئي ٿي، ماڻهو به تختيون ٺاهين ٿا پنهنجون. ڏيکاريو ڪي لکيو پيو آهي سائين جن جي ٻلي. سبحان الله ئي ڪونه ٿا چئو. نيٽ تي هليو پئي. قبر ٺاهي ته جي ڪهڙي هئي جي سائين جن جي ٻلي. معنيٰ جي ٻلي مري وڃي ته هاڻي مسلمان ٻليء کي به پورهيو مٿان قبرون ٺاهيو ويٺن پيا سائين جن جي ٻلي. ابا مان غلط ته ناهيان نه. اسلام هي اسلام آ. هي مسلماني آ جو ماڻهو قبر ٻلي مري ٻليء کي هڻو ته جي سائين جن جي ٻلي. ڪتو مئو مڇياڻيء ڏي وي. پير صاحب جو ڪتو مئو ڪتي کي به پوريو. بس سائين جن جو ڪتو هي وري سادڙا ماڻهو اچن هٿ گهمائي چون سبحان الله. پر ڪتي جي قبر کي ڪيئن پيا هٿ هڻو. گهوڙو مري ته گهوڙي کي پوريو. اسلام ۾ ان جي اجازت ڪانهي. اسين ولين جي مزارن تي وڃڻ وارا، ولين جي غلامي ڏيڻ وارا، پر ايتري بي حيائي ۽ بي ديني ڪڏهن به ڪو عالم رباني برداشت نه ڪندو. سائين جن جي ٻلي، اها به تختي آ ڪا؟ هاڻي ڏسو نه ڪشمير ۾ مسلمانن تي ظلم پيو ٿئي. دنيا ۾ گهڻا ملڪ آهن، 203 يا 204. انهن ۾ رڳي مسلمان هن ڇا؟ انهن ۾ يهودي به آهن، عيسائي به آهن، پر صرف مسلمانن کي ئي ڪوچڙا ڇو؟ ڇو ته مسلمانن الله جي قرآن کي پٺي ڏني. توهان تحقيق ڪيو، جي مان غلط ٿيان ته مان ذميدار آهيان، توهان تحقيق ڪيو ته توهان کي دنيا ۾ پوري دنيا ۾ 203 يا 204 ملڪ آهن، ڪٿي به ٻين قومن وارن تي ايترو ظلم ناهي جيترو مسلمانن تي ظلم آ، ڪشمير ۾ ڏسو مسلمانن تي ظلم آ، برما ۾ ڏسو مسلمانن تي ظلم آ، فلسطين ۾ ڏسو مسلمانن تي ظلم آ، وجه ڇا آهي؟ مان ائين ٿو سمجهان ممڪن آ ته مان غلط به هجان، مان صحيح نه به هجان، پر منهنجو پنهنجو فڪر ۽ پنهنجي تحقيق اهو ٿي چوي ته مسلمانن الله جي قرآن کي منهن ڏنو آ، پٺي ڏني آ، اڄ به جيڪڏهن مسلمان. مسلمان پنهنجا ٻئي هٿ الله جي قرآن ۾ وجهن ته دنيا جون سڀ طاقتون ڪٺي ٿين پر محمد ڪريم جي غلامن جو وار به ڊگهو نٿيون ڪري سگهن. اڙي هيء قوم عام قوم ناهي، هي ان حضرت عمر جي جماعت آ جنهن جي نالي کي ٻڌي ڪري فارس ۽ روم وارا به ڏڪندا ها. حاجي صاحب تون نعرو ڪو ٿو هڻين ڇا؟ ها سبحان الله. علامه اقبال پيو چوي ته ڇوڙ ڪر قرآن ڪو مسلم حق سي بيگانه هوا. ڇوڙ ڪر قرآن ڪو مسلم حق سي بيگانه هوا. ڇوڙ ڪر قرآن ڪو مسلم حق سي بيگانه هوا. آپ ڀي رسوا هوا اور دين ڪو ڀي رسوا ڪيا. شاعر پيو چوي منهنجي تختي به ٺاهيو نه پوء ان تي ڇا لکجو؟ چئو ته ٻڌايانو. چئو ئي ڪونه ٿا الائي ڇو. چي ٿو ڪعبه عشق ڪا هون نمازي. اري مين هون ان ڪي حمايت پي راضي پھر ميري تربت پي ميري مرقد پي ميري تربت پي ميري مرقد پي ميري تربت پي ميري مرقد پي لکنا ڪي نيازي پنجتن ڪا يي ادنا گدا هي. ڇا لکون؟ چي ٿو ميري تربت پي ميري مرقد پي ميري تربت پي ميري مرقد پي توهان کي ڪونهي مرڻو ڇا؟ توهان به ائين چئو ميري تربت پي ميري مرقد پي لکنا ڪي نيازي پنجتن ڪا يي ادنا گدا هي. امام عالي مقام سن حسين ڄائو. بي بي ام الفضل ٿي فرمائي واقعي منهنجي هنج ۾ آيو. وري مان نبي سائين کي ڏنو. پاڻ ڪريم امام حسين کي چميو. چمي وري ڪنڌ تي چمي ڏنو ته مان ڏٺو ته سندن چهرو مبارڪ ڦري ويو. متغير ٿي ويو. مان پڇان پئي سهڻا اولاد آ اوهان جو، اوهان چهرو توهان جو ڦري ويو آ. پاڻ فرمايو ته هيئن جنهن ڪنڌ تي حسين کي چميون پيو ڏيان، ان ئي ڪنڌ کي ڪربلا جي ميدان ۾ يزيدي شهيد ڪندا. ماڻهو چوندا آهن ته اسان کي ئي حسين جو غم آ، سنين کي غم ڪونهي. اسين چئون ٿا اسين حسين جو غم رکڻ وارا آهيون. توهان سڀني کي آهي نه امام پاڪ جو غم؟ ڳالهايو ڇو نٿا؟ پر اسين غير شرعي طريقي سان غم نه ڪنداسين. ڏک آهي ته اسان جي مجلسن محفلن ۾ ڏسو عاشق امام پاڪ جو نالو ٻڌي روئن ٿا ۽ ائين ٿا سمجهن ته سهڻي نبي جي پياري نواسي حضرت حسين جو ذڪر ٻڌي روئڻ مصطفيٰ جي سنت آ. نبي سائين پاڻ روئن پيا پر اسين وري غير شرعي طريقي جي يار خلاف آهيون. پوء توهان کي ڳالهه وڻي يا نه وڻي توهان جي پنهنجي مرضي آ. اسين ٿا چئون ته توهان سچي هڪڙو مان توهان کان سوال ٿو ڪيان توهان مفتي ٿي فتويٰ ڏيو ته ڀا امام حسين نبي جي طريقي تي راضي ٿيندو يا نبي جي طريقي جي خلاف ڪم تي راضي ٿيندو؟ هي ته ڳالهائين ٿا توهان ڇو ٿا ڳالهايو ڀا؟ نبيء جي طريقي تي راضي ٿيندو نه ته نبيء صبر سيکاريو آ، توهان به صبر ڪيو. اسين ڇا ٿا چئون؟ حاجي غلام نبي مهيسر پيو چوي ته حيات آهي حسين منهنجو، حسين زنده امام آهي. توهان به پڙهايو، ٿورو ٽيم مان گهڻو نه وٺندس، مان به ٿڪل آهيان، پر توهان گڏجي ساٿ ڏيندو ته ڪجهه مڙئي جوش ٿي ويندو. حيات آهي حسين منهنجو، حسين زنده امام آهي. حيات آهي حسين منهنجو، حسين زنده. حيات آهي حسين منهنجو، حسين. حيات آهي حسين منهنجو، حسين زنده امام آهي. پردي وارو خدا جي لاء هٿ ٿو ڪري پردي وارو خدا جي نالي، خدا جي نالي، خدا جي نالي شهيد ٿيو آ، خدا جي نالي شهيد ٿيو آ، انهيء لاء پٽڪو حرام آهي. پئسا ماڻهوء کان کسبا آهن، پوء رنڀو ڪندو آهي، هر مڙا منهنجا پئسا کڄي ويا. ڦر ٿيندي آ ته رڙيون ڪندو آ، ابا مون کان ڦر ٿي وئي، آء گهوڙا. اسين ٿا چئون حسين پئسن جي ڪري نه، مال جي ڪري نه، ملڪيت جي ڪري نه، دنيا جي ڪري نه، حڪومت جي ڪري نه، حسين شهيد ٿيو آ خدا جي نالي. خدا جي دربار ۾ ويو آ، اسان کي پٽڪو سٽڪو ڪرڻ جي ضرورت ڪهڙي آ؟ الله نصيب ڪري به سنت جماعت جو مظهر. خدا جي نالي شهيد ٿيو آ، خدا جي نالي ڪجهه پڙهو ته خبر پوي نه مولوي ڪهڙو زور ٿا لڳائين. خدا جي نالي شهيد ٿيو آ، انهيء لاء پٽڪو حرام آهي. صحابياڻي هڪڙي نبي سائين وٽ آئي، سائين! منهنجو پٽ شهيد ٿي ويو آ، هاڻي مون کي ٻڌاء، جنت ۾ ويو يا جهنم ۾؟ سائين فرمايو جنت ۾، چي به سائين جي جنت ۾ ويو آ ته پوء مان خوش ٿيان ۽ جي جهنم ۾ ويو آ ته پوء ڏک ڪيان روئان پٽيان. پٻجي وارا سني يو تان سچي ٻڌائجو ته حسين جنتي آهي يا ناهي؟ حسين جنتين جو سردار آهي يا ناهي؟ حسين ته الله وٽ راضي آ. وري ٻڌو حيات آهي حسين منهنجو، حسين زنده امام آهي. حيات آهي حسين منهنجو، حسين زنده امام. خدا جي نالي شهيد ٿيو آ، انهيء لاء پٽڪو حرام آهي. حيات آهي حسين منهنجو، حسين زنده امام آهي. امام پاڪ جي سر کي جڏهن ڪوفي کان کنيو پيا وڃن ته رستي ۾ ويندي ويندي هڪ قرآن جي قاري پڙهيو ام حسبت ان اصحاب الڪهف والرقيم ڪانوا من آياتنا عجبا. اصحاب ڪهف وارن جو واقعو خدا جي عجيب واقعن مان آهي. امام پاڪ جو سر ميزي تي آ. تاريخ وارا ٿا لکن ته امام جي سر مبارڪ جي چپن ۾ جنبش آئي. ڌڙ ڪٿي پيو آ ڪربلا ۾. سر ميزي تي آ اتي ٿي حسين. قاري پيو پڙهي ام حسبت ان اصحاب الڪهف. تڏهن پيا هو. والرقيب ڪانوا من آياتنا عجبا. حضرت حسين ٿا فرمائن، عجبا من اصحاب الڪهف، واقعي اصحاب ڪهف جو واقعو عجيب آ، عبرت ۾ وجهندڙ آ، پر مون حسين جو واقعو اصحاب ڪهف وارن کان به وڌيڪ عجيب آ. سندن سر مبارڪ کي جڏهن ابن زياد جي آڏو آندائون ته بيت جي لٺ سان سهڻي امام پاڪ جي چپن کي هڻي پيو. چئي پيو، هنن چپن سان تون يزيد جي بيعت جو انڪار ڪيو. صحابي حضرت زيد بن ارقم رضي الله تعالٰي عنه اهو ٿو چوي، او ابن زياد! اها لٺ پري ڪر. انهن چپن تي مون مديني جي مير کي چمندي ڏٺو آ. هي چپ به لٺ پري ڪر. چئي ٿو توکي نه ماريان. چئي ٿو هڪڙو سر حبيب کي ڏيندي لڄ مران. فرمائي ٿو هڪڙو سر حبيب کي ڏيندي لڄ مران. هجن سر گهڻا ته واريان واريان. حضرت زيد بن ارقم چئي ٿو جان وڃي ته وڃڻ ڏي. مديني جي مير جي ٻچي جي چپن تي لٺ برداشت نه ڪندس. مان ته هڪڙي هاڻي جلسن ۾ سڀني ۾ چيو ته واهه جي امتيء کي ڪنڊو ٿو لڳي ته نبي سائين کي تڪليف ٿي اچي ۽ جي حسين عالي مقام ۽ سندن ٻچن تي هيڏي تڪليف آئي. رستي ۾ ويندي ويندي تاريخ جي ڪتابن ۾ لکيل آهي ته سر نيزي تي هيو، هيٺ زمين تي کوپي ويو. امام زين العابدين کي پيا چون، زين العابدين! تنهنجي پيء جو سر نڪري ئي ڪونه ٿو، چئيس ته نڪري نه. معنيٰ يزيدن کي به خبر هئي ته حسين هلندي به ڪرامتون پيو ڏيکاري. چيائون پنهنجي پٽ پيء کي، چي سائين بابا مان ڇا چوان؟ انهن يزيدن ظالمن امام زين العابدين جي پٺيء تي لٺ وسائي. سائين بخار ۾ حضرت سجاد عابد زين العابدين بخار ۾ ورتل آ. سائين فرمائن ٿا، بابا سائين! مون ۾ هاڻي تڪليف برداشت ڪرڻ جي اڃا مجال ڪانهي. امام حسين کي پيا چون، بابا! مهرباني ڪيو، تان هلو. تاريخ وارا ٿا لکن ته امام پاڪ فرمايو، مان ڪيئن هلان، پويان منهنجي ننڍڙي سڪينه رهجي وئي. منهنجي ستن سالن جي ننڍڙي سڪينه پوئتي رهجي وئي آ، ڪيئن مان اڳتي هلان؟ منهنجي سڪينه کي وٺي اچو. حضرت بي بي سڪينه ڏاڍي حضرت حسين کي پياري آ. ڪربلا جي ميدان ۾ حضرت بي بي سڪينه رضي الله تعالٰي عنها جي ذات بابرڪات يارهين محرم جي رات تي بي بي زينب جو خيمن ۾ اچي ڏسي ته بي بي سڪينه خيمي ۾ ڪانهي ڪا. ٻاهر ڪربلا جي ميدان ۾ اچي ڏسي ته حضرت بي بي سڪينه سهڻي نبي جي پياري نياڻي امام حسين جي ڌڙ تي سر ڪنڌ رکيو ستي پئي آهي. اٿاري ٿي او سڪينه، اٿي تي ڪيئن ستي پئي هئي، روئي ٿي چي پڦي اڳي بابا جا گڏ سمهندي هيس. اولاد ڏاڍو پيارو آ پر نياڻي وڌيڪ پياري لڳندي آ. حضرت بي بي سڪينه پئي چوي، او منهنجي پڦي ڪيئن ننڊ ڪيان، اڳي رات جو بابا جي سيني تي ڪنڌ رکي سمهندي هيس، اڄ بابا جي يادگيري آئي آ، ڇا ڪيان ڪاڏي وڃان، وڃي پنهنجي پنهل پيء جي سيني تي ستي آهيان. اري نه يزيد. پنهنجي وارو رها تو نام حسين ڪا جسي زنده رکتي هي ڪربلا. سبحان الله ايڏي محبوب جي ٻچن تي تڪليف آهي. ڪئي لفظ اهڙا آهن تاريخ ۾ جو چوندي ئي جسم ۾ پريشاني ٿي اچي. تاريخ وارو ته ايتري قدر لکيو آهي ته بي بي سڪينه جي ڪنن مان وارن کي به ڇني لاٿو اٿن. مصطفيٰ جي نياڻين جي وارن کي پٽي لاٿو ايڏا ظالم جيئن ڪافرن کي لٽبو آ تيئن مديني جي مير جي ٻچن کي تڪليف ڏني. اسان پارا مولوي جي ٿوري تڪليف ايندي ته ڀڄي وينداسين يار اسان فقير ماڻهو اسان جو ڇا وڃي. پر حضرت حسين هٽڻ وارو ناهي. سر نيزي تي آ، ٻچن کي تڪليف آ، ان جي باوجود حضرت امام عالي مقام صبر ڪري ڏيکاريو. جنهن رات امام عالي مقام شهيد ٿيا، ان رات حضرت بي بي ام سلمه پئي فرمائي ته مان ڏٺو پاڪ نبي جي مٿي مبارڪ ۾ غبار آ، چهري تي غبار آ، پريشان هن، مان پئي چوان سهڻا اڄ اوهان جو چهرو پريشان پيو لڳي، سائين ڪريم فرمايو ته ام سلمه اڄ منهنجي ٻچي حسين جي قرباني ان جو رت الله جي دربار ۾ کڻي ٿو وڃان ته رڳي ٻين دين جي لا قرباني نه ڏني آ تنهنجي منهنجي نبي فرمايو ته منهنجي ٻچي حضرت حسين به يا الله تنهنجي دين جي لا قرباني ڏني. پوء هاڻي هتان پبجي مان هي سنڌيء ۾ سلام مشهور آ توهان گڏجي پڙهايو. يا حسين ابن علي تو تي سلام. وڏيرن کي به ڪندا هئا، وڏيرو ڪو ڏسندو هو اسلام عليڪم. جيپ ۾ يا لينڊ ڪروزر ۾ ڀلي نه سڃاڻي ته به سلام ڪنداسين. پر اهي وڏا ماڻهو هتي به لفٽ ڪونه ڏيندا، قبر قيامت جو ته ڪو آسرو ئي ڪونهي. پر حقيقت جي لحاظ سان امام عالي مقام اهو جوان اٿئي جو دنيا ۾ به سنڀاليندي قبر قيامت ۾. يا حسين ابن علي تو تي سلام. اڄ مان چوان توهان پڙهو مان ٿڪل چوان ته توهان به ساٿ ڏيندو ته مڙئي گاڏي هلي ويندي. يا حسين ابن علي تو تي سلام. يا حسين ابن علي تو تي سلام. شير حق شير جلي تو تي سلام. شير حق شير جلي تو تي سلام. يا حسين ابن علي تو تي سلام. تو مثل قرباني ڪنهن ڪانهي ڏني. هي نيو پبجي وارا سڀ پڙهن مٺڙا هٿ مٿي ملي تو تي سلام يا حسين ابن علي تو تي سلام. فاطمه جو دلربا فرزند تون. ذات آ تنهنجي ڀلي تو تي سلام. ذات آ تنهنجي ڀلي تو تي سلام. عرض هن ادريس جو مٺڙا مڃي. هتي آ هتي هيڪر هلي تو تي سلام. اڄ ائين نه سمجهجان ته تو انهن جو ذڪر ڪيو يا ڪرايو آ. ڪربلا جا شهيد ڪو توکي وساريندا. اسان لاء هڪڙو امرام هيو سيد هو پراڻو دور ۾ شاهه صاحب چي مان امام حسين جي ائين ذڪر ٻڌي سمهي رهيس. خواب ۾ ڏسان ته امام حسين آيو آ. تقريرون پراڻي دور ۾ ڪيسيٽون هونديون پوء ماڻهو ڊريل وجهي پوء سمهي رهندا. باقي سائين يادگيري هوندي توهان کي. پراڻي دور ۾ پوء ڪيسيٽ هينئر ته موبائل ٿي وئي آ. اها تقرير ٻڌي امام عالي مقام جي جي ٿو سمهي رهيس. خواب ۾ ڏسان نوراني صورت. مان چيو سائين ڪير آيو؟ فرمايو ڪنهن جو ذڪر ٻڌي ستو هو. چيو سهڻي حسين جو ذڪر ٻڌو اٿم. مان آيو آهيان، نه رڳي هتي، جٿي به منهنجو ذڪر ٿئي ٿو، مان امام حسين اتي پهچان ٿو. اسان واري مولوي صاحب سٺي محنت ڪئي پر توهان وري ڪجهه ڍرو جواب ڏنس. توهان جيڪو گهڻو جواب ڏينداسين متان مولوي مچي وڃي ته وري ڪم نه گهڻو ٿي وڃي. سو هاڻي توهان کي گهڻو ڪونه ٿا تنگ ڪيون. هاڻي ٿوري ئي ٽيم ۾ انشاء الله توهان کي ڇڏينداسين صلوة و سلام پڙهنداسين. بس اهو ئي عرض آهي ته جي امام عالي مقام سهڻي نبي جي شريعت جي پاسداري ڪئي آ ائين اوهان به الله ۽ ان جي حبيب جي طريقي تي هلڻ جي ڪوشش ڪندؤ ته هن دنيا ۾ به اوهان جا ٻيڙا پار ٿيندا اڳئين دنيا ۾ به اوهان جا ٻيڙا پار ٿيندا. هڪڙو ڀيرو درود شريف کي ڄاريو ته هڪڙي ڳالهه ختم عرض ڪيان ته پوء ختم ڪيو. صلي الله عليه يا. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا. بابا هي ڪتاب آ حسن امام صاحب لکيو آ ته الله سائين قرآن ۾ جيڪي ايمان وارن کي سڏ ڪيا. ايمان وارن کي حڪم ڪيا. اسان کي وڏيرا به سڏ ڪندا هن، امير به، زميندار، M P A, M N A ته اتي ويندا هئا. هي وري الله جا سڏ هن، جيڪي الله پنهنجي ايمان وارن بندن کي ڪيا ته توهان منهنجي سڏن جو جواب ڏئي انهن تي عمل ڪيو. سولي سنڌيء ۾ آهي، جن کي وٺڻو آ سي وٺو ۽ هڪڙو ڀيرو درود شريف کي وري پڙهو. صلّي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. امام زين العابدين ڪربلا جي واقعي کان پوء 40 سال مديني ۾ رهيو. 40 سال رهيو، سندن پٽ هڪڙي ڏينهن پيو چوي ته گفت باقر با پدر خنده ترا نديدم. امام باقر پيو چوي بابا اوهان کي ڪڏهن مون کلندي ڏٺو ڪونهي. اذان ٿي اچي ته به روئو ٿا، نماز ٿا پڙهو ته به روئو ٿا، پاڻي ٿا پيو ته به روئو ٿا. سائين فرمائن پيا محمد باقر ڇا ڪيان، تو ڪربلا جو دردناڪ واقعو نه ڏٺو هو. اذان ٿي اچي، مون کي امام علي اڪبر جي اذان ياد ٿي پوي. نماز ٿو پڙهان مون کي بابا حسين جي امامت ياد ٿي پوي، تلاوت ٿو ڪيان بابا حسين جو قرآن پڙهڻ ياد ٿو پوي، پاڻي ٿو پيان ڏاڏي سڪينه جي اڃ ياد ٿي اچي، علي اصغر جي اڃ ياد ٿي اچي، عباس چاچي جا ٻانهون ڪٽجندا ياد ٿا اچن، ابا ڪيئن نه روئان، تو ڪربلا جو ميدان نه ڏٺو هو تڏهن اهي ڳالهيون پيو ٿو ڪرين. سبحان الله. اڄ جي تو پبجي ۾ حضرت حسين جو ۽ ان جي ٻچن جو ذڪر ڪيو ائين نه سمجهه ته تون نڌڻڪو آهين توسان حضرت حسين جو به پيار آ ته توسان مديني جي مير جو به پيار آ. عشاء جي نماز نبي سين پڙهي. هيڏي توجه ڪيو آخري واقعو. عشاء جي نماز پڙهي نبي سائين ٻاهر نڪتا ته هڪڙو ننڍڙو ڇوڪرو بيٺو آ انصار جو. نبي سائين ان ڇوڪري کي چميون پيا ڏين، ننڍڙو آ. صحابن چيو سائين ڪنهن جو ڇوڪرو آ؟ پاڻ فرمايو ته انصار جو آ. سائين فرمايو ته صحابن چيو سائين پوء هن سان ايترو پيار، ايتري هن سان محبت؟ فرمايو هي منهنجي حسين سان پيار ڪندو آ. سبحان الله. سبحان الله. هي منهنجي حسين سان پيار ڪندو آ، جڏهن منهنجو حسين راند ڪندو آ ته هي وري امام جي قدمن جي مٽي کڻي چمندو آ. هاڻي مان توهان کان ٿو پڇان ته جي ننڍڙو شهزادو حسين سان پيار پيو ڪري، سهڻو نبي ان سان پيار پيو ڪري. توهان جو به جي حسين سان پيار هوندو ته يقين ڪيو ته توهان سان مديني جي مير جو پيار آهي. جي مصطفيٰ توهان سان پيار ڪري نظر ڪرم فرمائي ته هن دنيا ۾ به اوهان جو ٻيڙو پار آ، اڳي دنيا ۾ به اوهان جو ٻيڙو پار. رب ڪريم مون گنهگار جو چوڻ اوهان جو ٻڌڻ پنهنجي دربار ۾ قبول ۽ مقبول فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. توهان اٿو ته سلام پڙهو.